ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن سىلەرگە تەدبىر ياي سىن دەرسلىرى، قەدەر رىسالىسى ۋە شەرھى دېگەن كىتابتىن ئاللاھنىڭ ئىلمى توغرۇلۇق، يەنى ئۇلار ئاللاھنىڭ ئىلمىنى، يەنى بىلىشىنى مۇنازىرە تېمىسى قىلىۋالىدۇ دېگەن دەرس، ئۇنىڭدىن مەزمۇن، ئۇنىڭدىن كېيىن ئاللاھنىڭ مەئىشەتى، يارىتىشى بەندىنىڭ ئىرادىسى بىلەن زىچ مۇناسىۋەتلىك دېگەن مەزمۇنلارنى، ئەگەر ۋاقتىمىز يېتىپ قالسا، ئىسمى خەير، يەنى ياخشىلىق بولغان ئاللاھتىن شەر، يامانلىق ئەمەس، خەير كېلىدۇ دېگەن مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىشىمىز مۇمكىن، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا بۈگۈنكى كەلگەن يەردىن 16-سىن دەرسىمىزنى باشلىۋالايلى. يەنە تەقدىر، قەدەر، يەنى شۇ تەقدىر رىسالىسى بۇ. يەنى ئىنساننىڭكى قەدىرى قانداق ئۆزگىرىدىكەن؟ بىز نورمالدا كۆپىنچە زىيالىيلار بىلىدۇ. تەقدىرىڭ قانداق، تەدبىرىڭ قانداق بولسا، تەقدىرىڭ شۇنداق بولىدۇ دېگەننى، ئۇنىڭدىن كېيىن ھەر ئىنسان ئۆزىنىڭ تەقدىرىنىڭ تۆمۈرچىسى دېگەندەك ھېكمەتلىك سۆزلەر بار. بۇلار ھەممىسى شۇ قۇرئانىي چۈشەنچىلەر، قەدىرلىك قېرىنداشلار. پېشانىمىزگە نېمە يېزىلغان بولسا شۇ دېگەن، بۇ شور پېشانە، ئۇ بۇ دېگەن گەپلەر ھەممىسى جاھىلىيەت قەدەر چۈشەنچىسى ئىكەنلىكىنى تونۇپ يەتتۇق. بۇنىڭدا تېخىمۇ ياخشى چۈشىنىشكە پايدىسى بار دەپ سىلەر بىلەن ئورتاقلىشىۋاتىمەن. كىتابنىڭكى 299-بەتكە كەلدۇق، قەدىرلىك قېرىنداشلار. يەنە 50 نەچچە بەت بار، يەنە 60 بەتتەك مەزمۇن بار. ئىنشائاللا، 19-20 دەرستە بۇ مەزمۇنلار ئۆگىنىلىپ ئۆتۈلىدۇ. كەلگەن يەردىكى بۇ قەدەر رىسالىسىنىڭ پاراگراف مەزمۇن، بىر بۆلەك مەزمۇن تېكىستىنى ئەرەبچە، بۇنىڭكى تەرجىمىسىنى ئوقۇيمەن. شۇنداقلا ئۇلار يەنە ئاللاھنىڭ ئىلمىنىمۇ مۇنازىرە تېمىسى قىلىشىدۇ ۋە دەيدۇكى، ئاللا ئىنسانلارنىڭ بىر قىسمىنىڭ كاپىر بولىدىغانلىقىنى ئەلۋەتتە بىلىدۇ. شۇڭا ئۇلارنىڭ ئىمان ئېيتىشقا كۈچى يەتمەيدۇ. چۈنكى ئاللاھنىڭ بىلىشى بۇنىڭغا توسالغۇ بولىدۇ. بۇ خىل چۈشەنچە مۇنداق مەنىنى ئىپادىلەيدۇ. ئاللا بەندىلىرىگە قىلالمايدىغان ئىشلارنى قىلىش، تەرك قىلالمايدىغان ئىشلارنى تەرك ئېتىش مەسئۇلىيىتىنى يۈكلىگەن. ھالبۇكى، ئاللا تۆۋەندىكى سۆزى ئارقىلىق ئۇلارنى يالغانغا چىقىرىدۇ. ئاللا ھېچكىمنى تاقىتى يەتمەيدىغان ئىشقا تەكلىپ قىلمايدۇ. كىشىنىڭ قىلغان ياخشىلىقلىرى ئۆزىگىدۇر. بەقەرە، 286-ئايەت. دەرۋەقە، ئاللا كۇفرلۇقنىڭ ئۇلارنىڭ ئۆز تاللىشى بىلەن بولىدىغانلىقىنى بىلىدۇ. چۈنكى ئۇلار ھاۋايى ھەۋەسلىرىنىڭ ئارقىسىدىن ماڭغان. بىراق ئۇلار بۇ ئەھۋالنى ئىرادىلىرى سىرتىدىكى بويىنىڭ ئېگىز-پاكار بولۇشى، چىراي شەكلى، رەڭگى روھى قاتارلىق قەتئىي ئۆزگەرتكىلى بولمايدىغان ئالاھىدىلىكلەرنى ئاللاھنىڭ بىلىشىگە ئوخشىتىدۇ. ئەسلىدە بۇ ئىككىسى بىر-بىرىگە ئوخشىمايدىغان ئۆزگىچە شەيئىدۇر. چۈنكى ئېگىز-پاكار بولۇش، چىراي شەكىل ۋە رەڭگى روھى قاتارلىقلار ئاللاھنىڭ ئىلمىگە مۇناسىۋەتلىك ئالاھىدىلىكلەر بولۇپ، ئاللا قانۇنىيەتكە باغلاپ قويغان يارىتىش ھەرىكىتىدۇر. بۇ سەۋەبتىن ھېچكىم بۇ خىل شەيئىلەرنى ئەركىن ئىرادىلىرى بىلەن تاللاش ۋە ئۆزگەرتىش كۈچ-قۇدرىتىگە ئىگە ئەمەس. كۇفرلۇققا كەلسەك، ئاللا ئۇلارنىڭ ھاۋايى ھەۋەس، نەپسى خاھىشى ۋە ئارزۇ-ئىستەكلىرىگە ئەگىشىپ كۇفرىنى تاللىغانلىقىنى بىلىدۇ. ۋە شۇنداقلا ئاللا ئۇلارنىڭ كۇفرىنى يامان كۆرگەن تەقدىردە ئۇنىڭدىنمۇ يىراق تۇرىدىغانلىقىنىمۇ بىلىدۇ. چۈنكى ئۇلار ئاللاھنىڭ ئۆزلىرىنى ئىمان ۋە ئادالەت توغرىسىدا سىناش ئۈچۈن بەرگەن تاللاش ھوقۇقىنى ئىشلىتىش كۈچىگە ئىگە ئىدى. خىزىر تېشىۋەتكەن كېمىمۇ شۇنداق ئىدى. بۇ كېمە پادىشاھنىڭ ھۆكۈمرانلىقىدىكى رايونغا ئەيىب-نۇقسانسىز ھالدا يېتىپ بارغان بولسا، پادىشاھنىڭ كېمىنى تارتىۋالىدىغانلىقىنى ئاللا ئەلۋەتتە بىلەتتى. خىزىر ئۆلتۈرگەن ياش بالىمۇ شۇنداق ئىدى. ئۇنىڭ ئاتا-ئانىسىغا بويۇنتاۋلىق ۋە نانكورلۇق قىلىپ، ئاسىي بولىدىغانلىقىنىمۇ ئاللا بىلەتتى. بىراق ئۇ ئوغۇلنىڭ ئۆلۈشى بىلەن ئاتا-ئانىسىنىڭ ئۇنىڭ شەررىدىن خاتىرجەم بولىدىغانلىقىنىمۇ بىلەتتى. خىزىرنىڭ ئۆرۈلۈپ كېتەي دەپ قالغان تامنى ئوڭشاپ قويۇشىمۇ يۇقىرىدىكى بىلەن ئوخشاش. ئاللا ئەگەر خىزىرنى تامنى ئوڭشاپ قويمىسا، تامنىڭ ئاستىدىكى بايلىقنىڭ كۆرۈنۈپ قېلىپ زايە بولۇپ كېتىدىغانلىقىنىمۇ بىلەتتى. بىراق ئۇ تامنى ئوڭشىغاندا ھېلىقى ئىككى گۆدەك بالىنىڭ ئاللانىڭ رەھمىتى بىلەن ئۇ بايلىقنى چىقارغۇدەك بولغانغا قەدەر ئۇ يەردە تۇرىدىغانلىقىنىمۇ بىلەتتى. خىزىر، سالىھ بەندە، مۇساغا مۇنداق دېدى: بۇ ئىشلارنى، يۇقىرىدىكى ئۈچ ئىشنى ئۆز خاھىشىم بىلەن قىلغىنىم يوق. كەھف، 82-ئايەت. چۈنكى ئاللا بۇنى ماڭا بىلدۈردى. دەرگاھىمىزدىن بىر ئىلىم ئۆگىتىلگەن، يەنى بېرىلگەن بەندە. كەھف سۈرىسىنىڭ 65-ئايىتى. شۇنىڭدەك ئاللا رەسۇلى بىلەن بىرگە سەپەرگە چىقمىغان مۇناپىقلارغا يول مۇشەققىتىنىڭ ئېغىر كەلگەنلىكى ئۈچۈن قېتىلمايدىغانلىقىنى ئاللا بىلەتتى. ئاللا يەنە شۇنىمۇ بىلەتتى. ئەگەر ئۇلارنىڭ دەۋەت قىلىنغىنى ئاسان قولغا كېلىدىغان غەنىيمەت ۋە يىراق بولمىغان ئوتتۇرا سەپەر بولىدىغان بولسا، ئۇلار چوقۇم ساڭا ئەگىشىپ، غەنىيمەت ئېلىش مەقسىتىدە چىقاتتى. لېكىن بۇ ئۇلارغا يىراق بىلىندى. ئۇلار قەسەم ئىچىپ، ئەگەر چىقىشقا قادىر بولالىغان بولساق، ئەلۋەتتە چىقاتتۇق دەيدۇ. ئۇلار ئاللا نامىدىن قەسەم قىلىپ، ئۆزلىرىنى ھالاك قىلىدۇ. ھالبۇكى، ئاللا ئۇلارنىڭ يالغانچى ئىكەنلىكىنى ئوبدان بىلىدۇ. تەۋبە، 42-ئايەت. چۈنكى ئۇ مۇناپىقلار ئىرادىلىرىنى رەسۇلۇللا بىلەن بىر سەپەرگە چىقىش تەرەپكە ئىشلەتكەن بولسا، چوقۇم سەپەرگە چىقالايتتى. ئەمدى بۇ يەردىن ئالىدىغان دەرسلەر. ئۇلار ئاللانىڭ ئىلمىنى، يەنى بىلىشىنى مۇنازىرە تېمىسى قىلىۋالىدۇ دېگەن تېما ئىكەن. ھەسەن ئەل-بەسرى مەكتۇبىدا قەدەرچى، يەنى جەبرچىلەر ئەڭ كۆپ سۇيىئىستېمال قىلىدىغان مەسىلىلەرنىڭ ئىچىدە ئەڭ ئالدىدا تۇرىدىغان ئاللانىڭ ئىلمى تېمىسى ھەققىدە توختالغان بولۇپ، بۇ تېمىنىمۇ ئايەتلەرنىڭ دەلىل كۆرسەتكەن ئاساستا چۈشەندۈرۈپ ئۆتكەن. ئۇ قۇرئاننى ئاساس قىلىپ، ئالدى بىلەن شۇ ئۇنىۋېرسال پىرىنسىپقا كىشىنىڭ دىققەت نەزىرىنى ئاغدۇرىدۇ. ئاللا ھېچكىمنى تاقىتى يەتمەيدىغان ئىشقا تەكلىپ قىلمايدۇ. بەقەرە، 286-ئايەت. بىرسى چىقىپ، ئاللانىڭ ئىلمى بىلەن ئىنساننىڭ ئىرادىسىنى قارىمۇ قارشى قىلىپ سوقۇشتۇرسا، ئەسلىدە بۇ ئىش دەل ئىنسانغا تاقىتى يەتمەيدىغان ئىشنى ئارتىپ قويغانلىق بولىدۇ. بۇ ئىنسانغا زۇلۇم قىلغانلىقتۇر. شۇنىڭغا ئوخشاش يەنە بىرى چىقىپ، ئاللانىڭ بۇيرۇقى بىلەن ئاللانىڭ ئىلمىنى قارىمۇ قارشى ئورۇنغا قويۇپ سوقۇشتۇرسا، بۇمۇ ئاللاغا بۆھتان چاپلىغانلىق بولىدۇ. مەسىلەن، بىر ئادەم قاتىللىق جىنايىتى سادىر قىلدى ۋە ئۇنىڭدىن «نېمىشقا بۇنداق قىلدىڭ؟» دەپ سورالغاندا، «ئاللانىڭ ئىلمىنى» دەپ سەۋەب كۆرسىتىپ، «ئاللا بۇنى ئىلمى ئەزەلى بىلەن بىلەتتى» دېدى. ئىمام ئەل-بەسرى ئاللانىڭ ئىلمىنى سۇيىئىستېمال قىلغان بۇ قاتىلغا مۇنداق جاۋاب بېرىدۇ: «ئاللا سېنىڭ ئاچچىقىڭغا ئەسىر بولغان ۋاقتىڭدا ئۇ ئادەمنى ئۆلتۈرىدىغانلىقىڭنى بىلەتتى.» بۇ توغرا. شۇنىڭدەك يەنە شۇ ئاللا سېنىڭ ئاچچىقىڭنى بېسىۋالغان ۋاقتىڭدا ئۇ ئادەمنى ئۆلتۈرمەيدىغانلىقىڭنىمۇ بىلەتتى. بۇمۇ ئالدىنقىسىغا ئوخشاش توغرا. ھەر ئىككىلىسى ئاللانىڭ ئىلمىدۇر. ئەمدى قاتىلدىن تۆۋەندىكى سوئاللارنى سوراپ بېقىشقا توغرا كېلىدۇ. بىرىنچى، سەن جىنايەتنى سادىر قىلغان ۋاقتىڭدا، ئاللانىڭ ئىلمى مۇشۇنداق بولغاندىكىن، مەنمۇ ئاللانىڭ ئىلمىغا مۇناسىپ ھالدا ئىش تۇتۇپ، بۇ جىنايەتنى سادىر قىلاي دېگۈدەك دەرىجىدە ئاللانىڭ ئىلمىدىن خەۋەردارمىدىڭ؟ بىر تەرەپتىن قاتىل بولىدىغانلىقىم راست، يەنە بىر تەرەپتىن ئاللانىڭ ئىلمىنى ئەمەلىيەتكە ئايلاندۇرغانلىقىم ئۈچۈن پەخىرلىنىشكە لايىقمەن دېمەكچىمۇ؟ ئىككىنچى، ئەگەر مۇشۇنداق دېمەكچى بولساڭ، ئۇنداقتا سادىر قىلغان جىنايىتىڭنى ئۆزەڭ ماھىيىتىنى بىلمىگەن ئاللانىڭ ئىلمىگە ئارتىپ قويغان بولىسەن. ئەمما ئاللانىڭ ئەمرى بىگۇناھ جانغا زىيان يەتكۈزمەسلىك ئىدى. سەن بۇ چۈشەنچەڭ ئارقىلىق ئاللانىڭ ئەمرى پەرمانى بىلەن ئاللانىڭ ئىلمىنى قارىمۇ قارشى قىلىپ قويۇۋاتقانلىقىڭنى ھېس قىلمايۋاتامسەن؟ ئاللانىڭ ئەمرى بىلەن ئاللانىڭ ئىلمى قانداقمۇ بىر-بىرىگە زىت كەلسۇن؟ بۇ تەرەپنى ئويلاپ باقتىڭمۇ؟ ئۈچىنچى، بۇ خىل چۈشەنچە بىلەن ئاللاھنىڭ ئىلمىنى بولدى، تۈگىدى ھالغا چۈشۈرۈپ قويدۇڭ. ئاللاھنىڭ ئىلمىنى ئۆزۈڭنىڭ كىچىككىنە دۇنياڭغا بولدى، تۈگىدى ۋە شۇنداق يۈز بەرگەن دەرىجىسىگە چۈشۈرۈپ قويۇش ماھىيەتتە ئاللاھنىمۇ ئۆزۈڭگە ئوخشاش دەپ ئويلىغانلىقىڭنى ئىپادىلەيدۇ. ئاللا ئۆزىنىڭ سەۋىيەسىگە چۈشۈرگەن كىشى ئۆزىنىڭ نەپسىنى ئىلاھلاشتۇرىدۇ. ئاللاھنىڭ ئىلمىگە ئىمان نامى ئاستىدا بۇنچىۋالا كۆپ ئىنكارنى بىر يەرگە جەملەپ قىلغانلىقىڭنى بىلەمسەن؟ ھۆر ئىرادەڭ ئارقىلىق ئۆزۈڭ تاللاپ قىلغان ئىشىڭغا ئاللاھنىڭ ئىلمىنى باھانە قىلدىڭ دەپلا تۇرايلى. ئۇنداقتا، ئاللاھنىڭ ئامانىتى بولغان ئىرادىنى قانداق چۈشەندۈرىسەن؟ ئىرادە ئاللاھنىڭ ئىنساننى ئىنسان قىلغان ئەڭ چوڭ ئامانىتىدۇر. سەن بىلمىگەن ھەمدە بىلىش ئىمكانىيىتىڭمۇ بولمىغان، شۇڭا تەۋەمۇ بولمىغان ئاللاھنىڭ ئىلمىنى سۇيىئىستېمال قىلىشنى سەن بىلىدىغان، بىلەلەيدىغان ۋە ئىشلىتىلىشى ساڭا ئائىت بولغان ئاللاھنىڭ ئىرادە ئامانىتىگە خىيانەت قىلىشقا رۇخسەت قىلىدۇ دەپ ئويلامسەن؟ بەشىنچى، ئى ئاللاھنىڭ ئەمرى بىلەن ئاللاھنىڭ ئىلمىنى قارىمۇ-قارشى قىلىۋاتقان ئىنسان! ئالدىڭدا ئىككى يول بار ئىدى. سەن بىرىنى تاللىدىڭ ۋە ئۇ يولدا ماڭدىڭ. ئاخىرىدا بۇ نەتىجىگە ئېرىشتىڭ. ئاللاھنىڭ ئىلمىنىڭ بۇنىڭغا يېتىدىغانلىقىنى بىلىسەن. ئۇنداقتا ئاللا ئامانەت قىلغان ئىرادە بىلەن يەنە بىر يولنى تاللىغان بولساڭ ۋە ئۇ يولدا ماڭغان بولساڭ ھەمدە بۇرۇن ئېرىشكەن نەتىجىدىن باشقىچە بىر نەتىجىگە ئېرىشكەن بولساڭ، ئاللا ئۇنىمۇ بىلەتتى. سەن مۇشۇنداق دېمەكچىمۇ؟ سەن ئاللاھنىڭ چەكسىز، زاماننىڭ سىرتىدا، ماكاننىڭ تېشىدا بولغان مىسلىسىز ئىلمىنى زامانغا، ماكانغا ۋە مەيدانغا كەلگەن ھادىسىلەرگە مەھكۇم قىلىپ قويۇپ، ئەسلىدە ئاللاھنىڭ ئىلمىگە ئىشەنگەندەك قىلىپ، ئاللاھنىڭ ئىلمىنى ئىنكار قىلىۋاتقانلىقىنى بىلمەيۋاتامسەن؟ ئەقلىنى قۇرئان بىلەن شەكىللەندۈرگەن ھەر مۆمىن ۋە مۇسۇلمانلارغا ئوخشاش، ئاللاھنىڭ ئىلمى دېيىلگەندە، ھەسەن ئەل بىسرىنىڭ ئەقلىگە دەرھال ئىنساننىڭ ئىرادە ھەرىكەتلىرى كەلمەيتتى. ئاللاھنىڭ ئىلمى دېيىلگەندە، ئەقلىگە ئەڭ باشتا ئىنساننىڭ ئىرادىسى بىلەن ئوتتۇرىغا چىققان قىلمىشلىرى كەلگەن كىشىنىڭ ئەقلى تەتۈر ئىشلەۋېتىپتۇ دېگەنلىكتۇر. ئەقلى تەتۈر ئىشلەيدىغان بىرسىدىن بىر مەسىلىنى توغرا شەكىلدە چۈشىنىش، توغرا شەكىلدە بىلىپ يېتىش، ھەتتا توغرا سوئال سورىشىنى تەمە قىلىش ھاماقەتلىكتۇر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھنىڭ مەئىشەتى، يارىتىشى بەندىنىڭ ئىرادىسى بىلەن زىچ مۇناسىۋەتلىك. ئاللاھنىڭ مەئىشەتى، يارىتىشى بەندىنىڭ ئىرادىسى بىلەن زىچ مۇناسىۋەتلىك. ئىنساننىڭ ئىرادىسى ئاللاھنىڭ كۈللى ئىرادىسىدىن بىر پارچىدۇر. پۈۋلەنگەن روھ ئارقىلىق ئىنسانغا بەخش ئېتىلگەن ئىرادە مەنسۇپ بولغان ئىلاھىي قانۇنلار بار. بۇ قانۇنلارنى ئاللا بەلگىلىگەن. ئىنسان ئىرادىسى سۈننەتۇللا دەپ ئاتالغان ئۆزگەرمەس ۋە بۇزۇلماس قانۇنلار ئاساسىدا ئۆز رولىنى جارى قىلدۇرىدۇ. بۇ قانۇنلارنىڭ يەنە بىر ئىسمى ئەمىردۇر. ئىنساننىڭ ئۆز ئىرادىسى بىلەن قىلغان ئىش-ھەرىكەتلىرىدە ئاللانىڭ ئىلمىي ئىرادە مەنسۇپ بولغان ئىلاھىي قانۇنلارنى كۆرسىتىدۇ. ئاللانىڭ ئىلمىي مەسىلىسىنى ئاللانىڭ سۈننىتى مەسىلىسىدىن خالىي ھالدا چۈشىنىش ئاللانى بىلمىگەنلىكى، ياخشى تونۇپ يەتمىگەنلىكى ۋە چۈشەنمىگەنلىكىدۇر. بۇنداق بىرسىگە ئاللانىڭ ئايەتلىرى پايدا قىلمايدىغاندەك، ھەر قانداق نەرسە پايدا قىلمايدۇ. ئىرادە مەنسۇپ بولغان قانۇنلارنىڭ ئاچقۇچى تاللاش، تۈر تاللاش، يەنى ئىختىيار قىلىشتۇر. ئىرادىنى ئامانەت قىلغان ئاللا ئۇنى ئىشلەتكەن ھەر ئىنساننى جاۋابكارلىققا تارتىدۇ. ئاللا ئىنساننى ئىرادىگە مەھكۇم ۋە مەجبۇر قىلغان بولۇپ، ئىرادىنىڭ ئالدىدىكى تاللاشتىن ھەرقانداق بىرسىگە مەجبۇر قىلمىغان. ئىرادە ئاللا ئىنسان ئۈچۈن بەلگىلىگەن قەدەردۇر، تەقدىردۇر. ئىرادىنى ئىنسانغا قەدەر قىلغان ئاللانىڭ ئاللانىڭ ئىرادە بەرگەندىن كېيىن، ئىنسانغا بەرگەن ئىرادىنىڭ ئالدىدىكى ھەرقانداق تاللاشتىن بىرسىگە ئىنساننى مەجبۇر ۋە مەھكۇم قىلىش، ئوڭ قولى بىلەن بەرگەننى سول قولى بىلەن ئېلىۋالغانلىقتۇر. بۇ بىر تەرەپتىن سەن ئەركىن دەپ، يەنە بىر تەرەپتىن قولىنى پۇتىغا باغلاپ قويغانلىقتۇر. بۇ ئاللاھقا تۆھمەت قىلغانلىقتۇر. ئەگەر بۇنداق بولغان بولسا ئىدى، ئۇ ۋاقىتتا ئىنسان مەسئۇل ئەمەس، مەجبۇر بولاتتى. ھالبۇكى، ئىنسان مەجبۇر بولغان ئىشتىن مەسئۇلىيەت سۈرۈشتە قىلغىلى بولمايدۇ. مەسئۇل قىلىنغان ئىشتا مەجبۇرىيەت بولمايدۇ. ئاللا بىر تەرەپتىن ئىرادىگە تاللاش قابىلىيىتىنى بەرگەن. يەنە بىر تەرەپتىن ئىنساننىڭ ھۆر ئىرادىسى بىلەن توغرىنى تاللىيالىشى ئۈچۈن توغرا يولنى كۆرسەتكەن ئەلچىلەر ۋە ۋەھىيلەر بۇ ئەلچىلەر ۋە ۋەھىيلەر بۇ سەۋەبتىن ئەۋەتىلگەن. قۇرئان ۋە ھەزرىتى مۇھەممەد ئەلەيھىسسالاممۇ بۇ مەقسەت بىلەن ئەۋەتىلگەن. مىڭلىغان ئات ئىنسان ئىرادىسىگە توغرىنى مىڭلىغان ئايەت ئىنسان ئىرادىسىگە توغرىنى تاللاشنى ئۆگىنىشنىڭ يولىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئەگەر ئاللا ئىنسانغا ئامانەت قىلغان ئىرادىنىڭ رولىنى بەرگەن ئىرادىنى كېرەكسىز ھالغا كەلتۈرسە، بۇ قۇرئاننىڭ نازىل قىلىنىش ۋە ئەلچىنىڭ ئەۋەتىلىشىنىڭ ھېچقانداق بىر مەنىسى، ئەھمىيىتى يوق دېگەنلىك بولىدۇ. ھەر مۆمىن ھەر كۈنى نامازنىڭ ھەر رەكىتىدە تەكرارلىغان «بىزنى توغرا يولغا باشلىغىن» دۇئاسىنىڭ ھېچقانداق ئەھمىيىتى قالمىغان، ھەر خىل دەۋەت پائالىيىتى ئەھمىيىتىنى يوقاتقان بولىدۇ. ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توسۇشتىن ئىبارەت ئىلاھىي ھەر مۆمىن ھەر كۈنى نامازنىڭ ھەر رەكىتىدە تەكرارلىغان «بىزنى توغرا يولغا باشلىغىن» دۇئاسىنىڭ ھېچقانداق ئەھمىيىتى قالمىغان، ھەر خىل دەۋەت پائالىيىتى ئەھمىيىتىنى يوقاتقان بولىدۇ. ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توسۇشتىن ئىبارەت ئىلاھىي ئەمىرنىڭ ھېچقانداق ئەھمىيىتى قالمايدىغان، بۇلارنىڭ ئەھمىيىتى بولسا ئادالەت ۋە زۇلۇم، شەپقەت ۋە ۋەھشەت، ئىتائەت ۋە ئىسيان، ئىمان ۋە ئىنكار، ياخشى ۋە يامان، توغرا ۋە خاتا، ھەق ۋە باتىلنىڭ بىر-بىرىدىن پەرقى قالمايدۇ. بۇلارنىڭ پەرقى قالمىغاندا مۇكاپات ۋە جازا، جەننەت ۋە جەھەننەم، نىجاتلىق ۋە ھالاكەتنىڭ زۆرۈرىيىتى قالمايدۇ. بۇنىڭ ھەممىسى ئۈچۈن ھاشا ۋە كەللا، تەۋبە ۋە ياق. ياق، ئۇنداق ئەمەس دەپتۇ. ھوشىغا كەللا، قايسى بىر مۆمىن مۇشۇنداق دېيەلەيدۇ؟ ئەمدى مۇشۇ مەزمۇننىڭ داۋامى. قەدىرلىك دوستلار، باياتىن ئاللاھنىڭ ئىلمى توغرۇلۇق مەزمۇنلارنى، بۈگۈن پىلانلىغان مەزمۇننى كۆرۈپ بولدۇق. ئەمدى يەنە بىر مەزمۇننى كۆرۈپ، ئۇنىڭدىن كېيىن بىزمۇ ھەسەن بەسرىنىڭكى قەدەر رىسالىسىنىڭكى كەلگەن پاراگرافتىن باشلايمىز. مەن تەرجىمىسىنى ئوقۇيمەن. ئۇلار يەنە ئاللاھنىڭ بۇ كالامىنى مۇنازىرە قىلىشىدۇ. ئى ئىنسان، ساڭا يەتكەن ياخشىلىق ئاللاھتىندۇر، ساڭا يەتكەن يامانلىق قىلمىشلىرىڭ تۈپەيلىدىن ئۆزۈڭدىندۇر. نىسا، 79-ئايەت. ئېيتقىنكى، بۇلارنىڭ ھەممىسى ئاللاھتىن. لېكىن بۇ قەۋمگە نېمە بولدىكىن؟ ئۇلار ھېچبىر سۆزنى چۈشەنمەيدۇ. نىسا، 78-ئايەت. ئۇلار بۇ ئايەتلەرنى ئۆزىنىڭ نەزەرىيىسىگە مۇۋاپىق دەپ، ياخشىلىقنى ئىتائەت، يامانلىقنى ئىسيان دەپ تەپسىر قىلىدۇ ۋە ئىنكار، ئازغۇنلۇق، زۇلۇم، ھەقسىزلىك، تۆھمەت ۋە بارلىق يامانلىقلارنىڭ ئاللاھ تەرىپىدىن ئىكەنلىكىنى دەۋا قىلىدۇ. ئەمما ئايەتنىڭ دېمەكچى بولغىنى بۇ ئەمەس. بۇ ئەسلىدە مۇنداق. مۇناپىقلار ئۆزلىرى ياخشى كۆرىدىغان باياشاتچىلىق، سالامەتلىك ۋە شۇنىڭغا ئوخشاش نېمەتلەر يەتكەندە، بۇ ئاللاھتىن دەيدۇ. لېكىن ئۆزلىرىگە بىر قەھەتچىلىك، كېسەللىك، مال-دۇنيا ياكى پەرزەنتلىرىدىن كېمىيىپ كېتىش قاتارلىق مۇسىبەتلەر يەتكەندە، بۇ مۇھەممەد سەۋەبىدىن بولدى دەيتتى. جانابى ئاللا ئۇلارنىڭ بۇ چۈشەنچىسىنى رەت قىلىش ئۈچۈن مۇنداق دېدى: ئېيتقىنكى، بۇلارنىڭ ھەممىسى ئاللاھتىن نىشانغا. يەنى ئېيتقىنكى، بۇلارنىڭ ھەممىسى ئاللاھتىن. يەنى نىسا 78. يەنى بۇلارنىڭ ھەممىسى ئاللاھنىڭ يارىتىشىدۇر. يەنى سىنىقىدۇر. بۇ 78-ئايەت. ئۇلار يەنە نۇھ ئەلەيھىسسالامدىكى شۇ ئايەتنى مۇنازىرە تېمىسى قىلىۋالىدۇ. مەن سىلەرنىڭ پايداڭلارغا نەسىھەت قىلماقچى بولسام، ئاللا سىلەرنى گۇمران قىلماقچى بولسا، ئۇ چاغدا مېنىڭ سىلەرگە قىلغان نەسىھىتىمنىڭ سىلەرگە پايدىسى يوق، پايدىسى بولمايدۇ. ئاللانىڭ يەنى بۇ ئايەتكىن، قەدىرلىك قېرىنداشلار. مەن سىلەرنىڭ پايداڭلارغا نەسىھەت قىلماقچى بولسام، ئاللا سىلەرنى گۇمراھ قىلماقچى بولسا، ئۇ چاغدا مېنىڭ سىلەرگە قىلغان نەسىھىتىمنىڭ سىلەرگە پايدىسى بولمايدۇ. ئاللا سىلەرنىڭ رەببىڭلاردۇر. لېكىن مەن سىلەرنىڭ پايداڭلارغا نەسىھەت قىلماقچى ئۇكام. ئاللا سىلەرنى گۇمراھ قىلماقچى بولسا، ئۇ چاغدا مېنىڭ سىلەرگە مۇشۇنداق ۋەز-نەسىھەتىمىز پايدىسى بولمايدۇ. ئاللا بىزنىڭ رەببىڭ، ئاللا ئاللا سىلەرنىڭ رەببىڭلاردۇر. سىلەر ئاللانىڭ دەرگاھىغا قايتىسىلەر. ھۇد، 34-ئايەت. ئۇلار بۇ ئايەتنى جاھالىتى سەۋەبىدىن مۇنداق يازىدۇ. نۇھ قەۋمىنىڭ ئىچىدە ئېيتقىنكى، ئۇلارنىڭ ھەممىسى ئاللاھتىن، نىسا 78، يەنى بۇلارنىڭ ھەممىسى ئاللاھنىڭ يارىتىشىدۇر، سىنىقىدۇر. ئۇلار يەنە نۇھ ئەلەيھىسسالامدىكى شۇ پائالىيەتتىمۇ مۇنازىرە تېمىسى مەن سىلەرنىڭ پايداڭلارغا نەسىھەت قىلماقچى بولسام، ئاللا سىلەرنى قىلماقچى بولغان ۋە ئۇ چاغدا مېنىڭ دەرىجىگە قىلغان يەنى ئېيتقىنكى، بۇلارنىڭ ھەممىسى ئاللاھتىن. لېكىن بۇ قەۋمگە نېمە بولغانلىقى، ئۇلار ھېچبىر سۆزنى چۈشەنمەيدۇ. نىسا 78-ئايەت. بۇ ئايەتلەرنى ئۆزىنىڭ نەزەرىيىسىگە مۇۋاپىق دەپ، ياخشىلىقنى ئادالەت، يامانلىقنى يەنى ئىتائەت، ئىسيان دەپ تەپسىر قىلىدۇ ۋە ئىنكار، ئازغۇنلۇق، زۇلۇم، ھەقسىزلىك، تۆھمەت ۋە بارلىق بارلىق يامانلىقلارنىڭ ئاللاھ تەرىپىدىن ئىكەنلىكىنى قىلىدۇ. ئەمما ئايەتنىڭ بىرىنچى بوغۇنى بۇ ئەمەس. بۇ ئەسلىدە مۇۋاپىق. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈنكى دەرسىمىزنى مۇشۇ يەردە ئاياغلاشتۇرىلى. قالغىنىنى يەنە بىر باشقا دەرس ئورۇنلاشتۇرۇپ، ئاللانىڭ ئىلمى توغرۇلۇق كىتاب ئوقۇيدىكەنمىز، جېنىم دوستلار. ئەمدى بولسا بۈگۈنكى قەدەر رىسالىسى ۋە شەرھى 16-دەرسىمىز، سىن دەرسىمىز. مۇشۇ يەرگىچە ئۆگەندىم، جېنىم دوستلار. ئايىغىنى ئىنشائاللا كېيىنكى 17- ۋە 18-سانلارغا توپلايمىز. قەدىرلىك قېرىنداشلىرىم. ئۇنداق بولسا ئاللانىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.